سامعین، غزل عرض کی ہے، ذرا توجہ فرمائیے گا۔ جہنم ہو کہ جنت، جہنم ہو کہ جنت، جو بھی ہوگا فیصلہ ہوگا۔ یہ کیا کم ہے ہمارا اور ان کا سامنا ہوگا۔ سمجھتا کیا ہے تو دیوانگانِ عشق کو زاہد، یہ ہو جائیں گے جس جانب اسی جانب خدا ہوگا۔ اور تیری محفل میں روشنی کے لیے، تیری محفل میں روشنی کے لیے ہم ستاروں کو توڑ لائے ہیں، ہم ستاروں کو توڑ لائے۔ تو نے نفرت سے پھیر لی آنکھیں، زندگی کیوں نہ تھک کے سو جائے۔ کی ݙساں میں عید دا حال تے اساں کیویں عید لنگھائی۔ او لوکاں پائیاں زری تے پوشاکاں، اساں ہجر دی کفنی پائی۔ ڳل لڳ ملی ہک ݙوجھے کوں خلقت تے اساں غم دی مالا پائی۔ سعید آکھے ٻاجھوں سوہݨے سڄݨ دے، اساں رو رو عید منائی۔ یہ ہے مے کدہ یہاں رند ہیں، یہ ہے مے کدہ یہاں رند ہیں، یہاں سب کا ساقی امام ہے۔ یہ ہے مے کدہ یہاں رند ہیں، یہاں سب کا ساقی امام ہے۔ یہ حرم نہیں ہے شیخ جی، یہ حرم نہیں ہے شیخ جی، یہاں پارسائی حرام ہے۔ یہ مے کدہ یہاں رند ہیں، یہاں سب کا ساقی امام ہے۔ یہ مے کدہ یہاں رند ہیں۔ کوئی مست ہے، کوئی تشنہ لب، تو کسی کے ہاتھ میں جام ہے۔ کوئی مست ہے، کوئی تشنہ لب، تو کسی کے ہاتھ میں جام ہے۔ مگر اس کا کوئی کرے گا کیا، مگر اس کا کوئی کرے گا کیا؟ یہ تو مے کدے کا کام ہے، مگر اس کا کوئی کرے گا کیا؟ یہ تو مے کدے کا نظام ہے۔ یہ ہے مے کدہ یہاں رند ہیں۔ یہ جناب شیخ کا فلسفہ۔ قابل توجہ ڳالھ ہے۔ یہ جناب شیخ کا فلسفہ ہے الگ ہی سارے جہان سے۔ یہ جناب شیخ کا فلسفہ۔ سب کچھ لٹا کے راہِ محبت میں اہل دل، خوش ہیں، خوش ہیں کہ جیسی دولت کونین پا گئے۔ صحنِ چمن کو اپنی بہاروں پہ ناز تھا، ارے وہ آ گئے تو ساری بہاروں پہ چھا گئے۔ کہ جناب شیخ کا فلسفہ ہے الگ ہی سارے جہان سے، جو وہاں پیو تو حلال ہے، جو وہاں پیو تو حلال ہے، جو یہاں پیو تو حرام ہے، جو وہاں پیو تو حلال ہے، جو یہاں پیو تو حرام ہے۔ یہ میکدہ، یہاں رند ہیں۔ سامعین کرام، جیں ویلے پنوں خان سسی کوں چھوڑ کے ٹر ویندے تے ول سسی اے قصد کردی ہے پنوں دے پچھوں ونڄݨ دا، تے اوندی سہیلی اونکوں سمجھاندی ہے بھئی توں ایݙی وݙی باشہدادی ہیں تے چھوڑ اونکوں، کیوں اوندے پچھے ویندی ہیں؟ سسی ول اتھے کیا جواب ݙیندی ہے؟ عرض کیتا ہے۔ بن ماہی بن ماہی بھٹ پئی شاہی اڑیے، پچھوں یار گدا میں کرساں، مول نہ ہرساں۔ او اللہ کریسی جھپ مل پوسی، نہیں تاں وچ وی تلاش دے مرساں، مول نہ ہرساں۔ ونڄ کیچ دے نیک شہزادے دی بݨ پاندھی پاݨی بھرساں، مول نہ ہرساں۔ بھاویں سر دے بھار وی ٹرݨا پوسم، آڈھا کیچ شہر ونڄ وڑساں، مول نہ ہرساں۔ نہ سنا توں حور و قصور کی یہ حکایت مجھے واعظہ، نہ سنا توں حور و قصور کی یہ حکایت مجھے واعظہ، کوئی بات کر در یار کی، کوئی بات کر در یار کی، کوئی بات کر در یار کی، در یار ہی سے تو کام ہے، کوئی بات کر در یار کی، در یار ہی سے تو کام ہے، یہ میکدہ، یہاں رند ہیں۔ نہ تو اعتکاف سے کچھ غرض، نہ نماز و زہد سے واسطہ۔ کہتے ہیں لیلیٰ کا یہ دستور تھا، بھیک دیتی تھی جو آتا تھا گدا۔ ایک دن مجنوں بھی کاسہ ہاتھ لے، در پہ جا پہنچا کہ کچھ للہ دے۔ آئی لیلیٰ اور سبھوں کو کچھ دیا، ہاتھ سے مجنوں کے کاسہ لے لیا، اور دے پٹکا زمیں پر ایک بار، رقص سے مجنوں ہوا بے اختیار۔ اس سے لوگوں نے کہا مجنونِ خام، رقص کا تھا اس جگہ پر کیا مقام؟ بولا وہ تم میں کوئی عاشق نہیں، ارے عاشقوں کی رمز سے واقف نہیں۔ یہ جفا ہرگز نہ تھی، یہ ناز تھا، ارے یہ بھی اک معشوق کا انداز تھا۔ نہ تو اعتکاف سے کچھ غرض، نہ نماز و زہد سے واسطہ، نہ تو اعتکاف سے کچھ غرض، نہ نماز و زہد سے واسطہ۔ تیری دید ایسی نماز ہے، تیری دید ایسی نماز ہے، نہ سجود ہے نہ قیام ہے۔ تیری دید ایسی نماز ہے، نہ سجود ہے نہ قیام ہے۔ نہ نماز آتی، ہے اور نہ ہی وضو آتا ہے۔ ارے سجدہ کر لیتا ہوں جب سامنے تو آتا۔